يذكر بيان محمد رسول الله صلى الله عليه وسلم فرموك پانچن چیزن کر ضرورت پانچن چیزن کر ضرورت تقمزن چو عقص و حفظ الدين دين اس کر انفاظ یک مسجد چو عظيم تاریخ چو مسجد شریف آج چوز کو غدنی چلک یک مسجد شریف صدر صاحب خوشی دشان میں چو بننے جائے مسرت يك مسجد شريف اسمدن سانو اصواف و مسجد تعمیر کر تقمزن چو شاگرد آخو جنس عوام الناس اسی خطب جنوک فریض انجام دیوان میں چو خوشی مگر سوال چو یمو اصواف و سانو محنت کر اس جا چو تخبارت اس کرا دین اس کر حفاظت اور سون دین چو سوئی یک ببن فرمو ان الدین عند اللہ الاسلام نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله جل وعلا في محكم تنزيله بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالخواتيم أو كما قال عليه الصلاة والتسليم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والشرك واليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما
كما ربيان صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شروع صلى تمام قسم الحمد وصنع بزرگی و برتری وحده لا شریک رب ذو الجلال السزاوار، یہ وحده لا شریک رب کائنات تو ادرس اس انتہائی عظیم دوحس پہ انتہائی عظیم جای اندر پالون یہ وقت جمع کر رب ذو الجلال کریم تہون تے سون تے یک مجمع اندر یک مسجد شریف اندر سون پہ دربار کو درود و سلام علیکم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر بیت یمویت امت اسلام دین اسلام واضح حمد و سنت درود و سلام پت خشب کنس یت مجد شریف اسندر یوم الجمعہ کس طرح زور اسندر جمع سکت مجھے یہ جن کا اجتماع کیا بلکہ جمعہ چھو اگس مسلمان اس پر نفر واجب کرن وان چھو خدم جمعہ احتمام یوں سنتری کی مبارک روز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بکنت انسات نصیحت کرانوز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام اس تم نصائح سوال سو نصیحت اس کے معنی سے دلس اندر تھارو موجود رب اس کرو اقتداسی مزن دعا یہ اس یک مرجع شریف اس اندر کوزو قرآن تو سنت مطابق اللہ تعالی دین اس تکبر عمل کرنے توفیق یہ نینی زی مزن گرب لے اللہ تعالی دین تیمنیشن اصابی بچو توفیق وکنس یم احوال اس نظری چھ گسان یس سون ان پک وکنس اس نظری چھ گسان سون گردو پیش نظری چھ گسان اتو چھک اس انسان اس طور تین من میلان کہ انسان سن زندگی چھ مختصر کار شکل شروع دنیا اس مدر آمد احلے چھ روز گل کر پکے تیجا اللہ تبارک و تعالی فرمو کل نفس ذائقہ الموت اگر کا شخص ابھی موت نشن میں چھو تھا تاکید رب جواب فروق اینما تکونو یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ اگر انسان شس کر کن قلن اندر دیوز اگر انسان قد مقام اس مزن دیوز انسان قد انسان عجل مکمل گو دنیا اس مز ایوشن موتو تو مازو جاہم سوشل میڈیا چو اسمیشن موجود انسان چو دنیا اتس مز دریک باچ امیر ترین نفر یم پتمی لیکن سمندر کس تحسکان غیر واسمی اس سو چو ملد تم جہاز یو سنیو رو چو جہاز سمندر سندر دیگون مگر عجل کو مکمل سمندر فکس کو تو عجل اس کو بھی دام ربن لیتے مگر سوال چو یہ ایسی یہ چیز اعتراف چو یہ ایسی یہ چیز یقین چو کہ میں چو یہ دنیا قارون میں چو یہ دنیا یہ کی قارون میں چو وہ روکو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ رَبَّ الْكَاجِ فَرْمُوا الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ یہ تکوئی شخص اس مصیبت والا انساطل چاہے اس یعی پرم ربہ کچھ چانی خرد اِنَّا لِلَّهِ اچھ چانی خرد وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اچھ سامنے چاہے اس وقت مگر سوال چھے اس نے مقصد چھوڑنا یہ سون مرن گچ رب کرن آسان بے گچ سانی یہ دنیا کا آخری وقت آسو
تجاز تمام أمرهم دار مدار إنسان سدن آخري مرحلة كل ساتن شو باتشكار من وانيا سنهنة بقصوص ميكر كسنية من باوز بقصوص نيرون تلوث دس باوز يكو وانيا كس وانيا سكار من هنة مدر امسو درزر وش اغنس بدن يارا امسو جوابيا يكو فيا يعني امسون ريزلت چون يران اد چون يران وچون ريزلت اد يين ولي چون مهنم وچون يران ساري كارم قطعه جاسه شاید دربو دلی کرا يو شاید اوخ کی من انبسو کام رسمو پرپریشن کران یا چه بے کن چیز رسمو من مشغول وان چو سو شخص يوسنو ولي کے سبر یخ چه بابن چو عطا لاغان يمسا اس پنی کاشر ترمنالوجی مدن چو بلا چو دربو دلی کرا مگر یکی ریزلت چون یاران امیچ ریزلت آسا باس کار شخص مشمون نو دی یمانا ری یاسا چون درب دری کرا یاسا اس درب دری کرا آج منان سیدی ریزلت چون جاو باشا کرفیت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمالو بالخواتی تمام عمل ہم دار مدار چون خواتی مسئل کرتا آسا شخص مجموع دوئی بدعات چکانے کرا تمیس ایفوتی مانا لے اپر اس محرم چورچوک بدعات المزن دیکھر بدعاتی ایجنت دیکھتے ہیں سوال لگے کار شخص مجموع رب بسید ان شریف کھر آوان ایلیس آج مانا چوچوک شرط یاد المزن ہو رہو بس چوچوک شرط چکانے کرا کیا پتا ہدایت چو اللہ تعالیٰ سے ہدایت چو رب زور جلال سے من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له يعني سواء هدايه كتب يمسك الغمره كان صحيح حديث مبارك صلى الله عليه وسلم عن رسول الله مالك رضي الله تعالى عنه في حديث كفرموا محمد رسول الله صلى الله عليه وسلم فمك اذا اراد الله بعبد خيرا يلي الرب جلسان فنن بندن سيدن خير قال يلي الرب جلسان فنن بندن سيدن رتر قال امسكا چو رب توفیق دیوان فرمان استعمله اللہ تعالیٰ چو اس استعمال دا یمس بندہ سوکن رب کار چو رسل کرن دنی چو رب کرن استعمال صحابہ کرام کو سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف یستعمله اللہ تعالیٰ کتبارن چو بندن کرن استعمال جواب دنو چو کائنات رہبر جواب دلو جو کائنات امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمخ یوفقه لعمل صالح قبل الموت اللہ تعالیٰ جو ان شخص اس مرد برون عمل صالح کرو توفیق دیوان یہ سیدن اللہ تعالیٰ کھو چو رسان تیمی سیدن جو رب زلجلال یہ توفیق دیوان سوچو مرد برون کرن رت رزقائن اللہ تعالیٰ سکر دعا ربا اس دے رضی کرن توفیق ربا اس بچاؤ شرونیش اس بچاؤ برئیونیش ربا زندگی چھ مختصر ام چیزو چھ اس عقید تے ام چیزو چھ اعلان تے ام چیزو چھ ایمان زندگی چھ مختصر مگر یہ آخری وقت وقت ربا اس تکر زی استعمال تنے تری یہ طریق ذکر کرد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لذا ان الشخص شو الله سبحانه وتعالى يتوفيق دي واقعي وان كوتا شو ضرورة وان كوتا شو أهمية كي سون خاتم غس رود رفسو خاتم شو تمس رود يمس الزندگي رزاس خاتم شو تمس رود يمس توحيد اس اخواز اتاس خاتم شو تمس رود يمس نماز الرجاس مرن دي زمانيو تي نهاز انس كريو تلقين توي یوزن مختلف آسان چو یمیسی ملک الموت چیز قریب الملک شخص آسان ایمی چو اردین دیت آسان افراد تیمان افراد چو یہ تلقین کرنا آمس لقیلون موتاکم بلا الہ الا اللہ یم دسن مائتس کرن تلقین لا الہ الا اللہ پرنچ مگر سوال چو ایس انسان سے زندگی بس یمیس رت رسی کرن زندگی بزور مطاعش تیم سو خیر مطاعش انشاءاللہ انتہائی رت تیم سو خیر مطاعش وان تو اس پنس پانس کو نظر یوس وگلس خود میں جمع چھو
يوم أمام تخرج جمعة بوزا يكمزم شد زاد طعام نقبل الأزيز الشفيق نازل قصا اسكا روپن زندگي كون نازل كلاس پڑن فور بول ريشان الزيغر بلو قميز يزار يبو مولي صوب امس الف الجاق باي امس بي الجاق باي مغا امس يهت نار آمد دن كيسو مولي سوال چو امس مولي صوب دل يوشو يچو زانن عليم بزاد صدور وفر تهم دل تشو زانن وحد الله شريك يت وجودي بوس اداني من پن عزيز سے ترقات کران آج شو غالبان شو اخبار انڈین ایکسپریس کی کتابت کشمیر اس مسانی افوادی مس بائلن کے بعد جو اخت پیرالائز دسان بائلن کے بعد جو اخت پیرالائز دسان بیکاز آف سوچو مخدرات المس سوچو منشیات المس سوچو برائی المس ملوز بائلن کے بعد جو پیور اخت انسان کاؤن ویل چیئر وہ خود چل نہیں پا رہا وان اگر امسی شخص سنو زائر تو امسی خدمہ ایسا رود کر امسی خدمہ ایسا یہ چھو دنیا سنو پانن زندگی کرن خراب یہ تکر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پانچن چیزن کر جو رد پانچن چیزن کر جو رد تک مزن چو آقس و حلز الدین دین اس کے انفاظت یہ مجد چھو عزیب تاریخ عظیم تاریخ شو مسجد شریف آج چوز کو گوڑنیچ لکھت مسجد شریف اصد درسا خوشی دیشا میں چو بننے جائے مسرت یک مسجد شریف اسمدن سانے و اسراف ہو یہ مسجد تعمیر کر تک مزن چو شاگرد آخوی جنس عوام الناس اسی خدم جنوک فریض انجام دیوان میں چو خوشی مگر سوال چو یہ وہ اسراف ہو سانے محنت کر اس جا چو تخبارت اس کرا دین اس کے لئے حفاظت اور سون دین چو سوئی یک ببن فرمو ان الدین عند اللہ اسلام اسلام ورے چو دیکھا دین اللہ تبارک و تعالی قبول کرن کے ربن فرمو ومن یبدد غیر الاسلام دینا فلن یقبل وہاں کہتا ہے خوش قسمت جریس اشاق ربن بنے من انسان انسان بن پتن چو رب سن داق فضل کے اچھو مسلمان مسلمان بن پتن چو رب سن داق فضل کے اچھو موحد اشی کتاب و سنت پیرو کا یہ کسا خوش قسمت دیش اگر یہ بھی مجموع کافر پنس دین سوا اپنا ہی تقریب پنس اسلام سوا اپنا ہی ازا جواب چوز بگا قیامت کے لوگ حفظ الدین چھ انتہایا اور دویم کرے رہا بیان فرمو حفظ النفس پنے زوز کر رہا چھ پنے زوز کر رہا چھ ربن فرموی وَلَا تُلْقُوا بِعَيْدِيكُ مِنَا تَحْلُقَ یہ تو پنے زو کر رہا خلاق یہ تو پنے زوز کر رہا تم چیز ان کی لور یہ موسط ان چون زو ختم دیس بھائی بھائی منٹی بار دیس اکر پرلائز یہ کچھ رب سے اس امانت اس کرن حفاظ حفظ النفس چھ مسلمان ضرور نمبر تے فرمو کا حفظ النسل پنی ذریت اس کری مرز یہ چھو پیرنٹ ہے یہ چھو والدین الخطاب پنی اس نسل اس کر رہا نسل گئی سوئی یہ نسل اس کر رہی ہے نسل چھو سوئی اولاد چھو سوئی بچی چھو سوئی یہ نسل اس کر رہی ہے یہ مولی اس کر رہی ہے چھو پنی بچن کران تیونی مارن چھو اللہ تعالیٰ آزمائے چھو مزن پرالا تیونی مارن مین عقل چوانا رب اللہ سے احتمال آزمائی سراؤں یہ مزان دنیا اس مزان گرد گمئی چھے یہ من میں دین و کامیاب و نشان چھو خاندان اس مجھ کو نازل گسا مگر اللہ تبارک و تعالی چھو آزمائی واتے نسی یہ مجھ رب چھو پسند کر ابراہیم علیہ السلام اس رب پسند کر پیغمبر کریم اس رب پسند کر علیہ السلام رسان چھو اللہ تبارک و تعالی آزمائی سراؤں بچی آخ چھو بیمار بچی آپ چھو بیمار جسٹ چھو گمز بیمار ہوئی امرجنسی چھو کمرہ چھو ونی کرن آپ وہ مریض بچی کمرہ چھو ونی کرن آپ آپ چھو کرن تس اگر تس کن ذرہ برابر یہ کوتری ہو تیر چھو ڈاکٹر وان کے ایمسون بچن چھو مشکل مگر گوان تو ہے کہ اجر یو چھو بس موت یو چھو اللہ اللہ دارا مقرر کن ڈاکٹر صاحب چھو پانے ٹیکنالوجی ڈاکٹر صاحب چھو پانے نالج سوچھو نالج مطابق پانے امیس نیرون سو گن ایڈ پیج
پیشنٹ چھ تم تہ یمن سوو گھنٹہ ڈاکٹر صبن ہون تمن گئی سوو مری سدا کائنات نظام چلاون وہ چبہ دہ اللہ شریک پنس نسلس کر رہے پن اولادن کر رہے اور نمبر چور فرمو حفظ العقل پن عقل کر حفاظت پن عقل کر روش یمس عقل آسان تم چھ یت کوزر پن مرن یہ چھ پاگل یہ گو مجنون یا عقل عدرت الله سبحانه وتعالى اندسلي يجاز كرنة صحيح استماع تربية تربية عبد الله بن مسعود رضي الله تعالى يا سبحان الله عبد الله بن مسعود جزء صحابي رضي الله تعالى عنه يمي صحابي الله تعالى دنوائي زنگ دسمت آس مگر دون زنگ مزر اس آخ زنگ کمزور يس کمزور اتس کرشت پر چود دمان نوتوان ٹائپس میں یہ اس تھوڑا رقیق یہ اس تھوڑا زلی سان اقساطن کی ہر خسان عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ پلوت زنگ بیٹن تھوڑ پلکن کی صحاب اکرام تمہ کو تھوڑا تبسم کے ساتھ یہ تھی تمہ عبداللہ بن مسعود سن زنگ اوچ رضی اللہ عنہ عبداللہ بن مسعود جو سوئی صحابی یس صحابی پرارانوس کر ان تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل نالانی مبارک نبر کر پیغمبر رحمت علیہ السلام عبداللہ بن مسعود اس انسان نالانی مبارک تو رات تھا واپا رسول تو ایس ان سوانان یہ چو صاحب نالے عبداللہ بن مسعود اس پر نام یہ چو صاحب نالے یہ عبداللہ بن مسعود ان مسعود زنگ پر رنی پانو تھو نبی رحمت علیہ السلام و فرمو صحابہ کرام اگر ایمان تاو اکسائیڈ اس تمام ان ایمان تاو اکسائیڈ بے سائیڈ تاو یہ نوتوان زن عبداللہ بن مسعود سے یہی لے کو یہ چھو عبداللہ بن مسعود رضی اللہ کیا یہ یوت کریکٹر یوت کردار چاہز لابن ایمان کرنا یہ دیو تی نظر یہ چھو مکت و مکرم اس مس شیخ اخ درس دیوان ونتے اور پوچھ حجس مفرد دی درس دیوان یہ میں شیخ اس ناو چھو ڈاکٹر سعد بن ناصر الشفعی حضرت اللہ یہ چھو خانے کابس مفرد درس دیوان سعد بن ناصر الشفعی ہمساتن درس سیوان علماء احترام علماء عزت استاد احترام بزرگ احترام ہمساتن سعد بن ناصر الشفعی صاحب چھو درس دیوان مکہ اس مفرد اتن چھ آسان ویل چیئر پہ لکڑ بچ پرارا ویل چیئر پہ لکڑ بچ مانے گو کہ بچ ہیکن پکت پان یہ ربن بنوت کمزور یہ ربن بنوت کمزور ویل چیئر پہ بچ آسان پیاران کہ ڈاکٹر صاحب کر ہی شیخ سعد کر ہی یہ پتم لتن یہ اوتر زاس تروہ خاطر یم ساتن شیخ آو پنی چیئر نش درس دے شیخ سعد بن ناصر شخصی چھو پن بروت کرن نیبر پن بروت چھو کرن نیبر یس ویر چیئر پڑن یہ نوتمان بچو آسا یہ چھو شیخ سعد اسوان شیخ یہ بروت بیتی یا بطل یہ پان ہے ایمی چھو شیخ سعد بن نا بطل یہ پان ہے علماء عزت احترام ایمی چھو یہ بچو آن تکیہ سنجو سارا بچو سوانا شیخ بتائی بروت پان سش یہ تس کالس نو درس مکلیاو تی تس کالس ہو شیخ صاحب سن بوٹ انس نو اکمار بچ یہ یہ ہوئی بچ پاگا بڑ بڑ رس بڑ بڑ رس یہ ایک بڑا قیامت کی لئے میں اس مجھ وفادار بڑی لہذا پنس نفلس کر روش یتن تیس کے بیت رس پنن اولادن پٹی پشتاو تا نمبر پانس صبح حفظ مال پنس مال سے کریو حفاظت اللہ تعالیٰ یہ کام یہ یہ ایچو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ایچو فرمان کہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث سی بخاری کتاب توحید اس مس فائل فرمو فَإِنَّ أَحَدَكُمْ لَيَعْمَلُ بِعَمَلِ أَهْلِ الْجَنَّةِ حَتَّى لَا يَكُونُ بَيْنَهَا وَبَيْنَهُ إِلَّا ذِرَاعٌ کان شخص دنیا اس مزن رت رت عمل کرا جنتی رت عمل کرا یہ کس کالس انس درمیان تو جنت درمیان چھ اک فیصل روزا کھلی مر کلی فیصل ان پتن چھ جنت اس مزن نہ مگر فیسبق علیہ الکتاب وان یس کتاب اللہ تعالی مقرر چھ کرم چھ شمس گروت کرے وا یہ چھ اخری ٹائم اس مزن وان یس اپ نہ تی گچھ جنت اس مزن کر مگر یہ چھ اخری ٹائم اس مزن تم کان کر ان جن جہنم میں رس کان اللہ تبارک و تعالی کترائی جنت اس مزن ان
چون جہنم یہ جہنم کہاں شکو چھو وری کس وری اس غلط کام کر جہنم اس کام کر مگر یتی مرنک وقت چھو سواتا نزدیک چھو سواتا انسان چھ رت رس عمل کر اللہ تبارک و تعالی کریم فیدخل الجنہ رب کریم جنت اس مزدر تجاز فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمال بالخواتیم کہاں شکل شو غلط کران غلط اس پرن گزرو امس تو اللہ تبارک و تعالی تعالی برنس تجاج سانی زندگی و اختتام قیامت چی ابتدائی پر کہاں شکل شو بروی کران کران یم دنیا نیاران ابتدا وہاں سے ہو کہاں شکل شو تلاوت کران کران نیاران رب دلی مس تلاوت کرو عرفات اس مدن پیو صحابی اک اونٹ پٹن ویس نبی رحمت علیہ الصلوۃ والسلام کیا فرمو ان صحابہ اس متعلق اتنا بڑا دخلے ہو گئے احرام سے احرام سے بس دخلے فانه یاتی یوم القیامۃ ملبیا تکاز قیامت کے دور یہ نبی صلی اللہ کھڑا کرے ان سے زین بٹن اس تلبیا لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک زندگی و اختتام قیامت کے ابتدا لہذا پن خط مچ روت بنانے کی کوشش کریں اللہ تبارک و تعالی دین سارف یہ خط روت بنانے توفیق وان کم چتم اسباب تو تم چیز یہ موسکن سون خط روت گس گڈ اگ جاف مسلمان ایمان کامل تو بے جاف مسلمان عقیدہ صحیح اگ جاف مسلمان کامل ایمان اللہ سبحانہ و تعالی سے ذات بے جاف مس عقیدہ بالکل صحیح عقیدہ سمجھن چھ بیگار شریعت کرن تسلیم کیا تجاج فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم يمس اكيد سيئس ادخله الله الجنه على ما كان من العمل يمس اكيد سيئس يا امر بدل اس الله تبارك وتعالى دي جنت او يوسف دنيا سمطن يا كان بدل روزان كي يجو زامن وحده لا شريك بس رب ذو الجلال يجو تم ساتن شرير تراون كي ان استكر الله تبارك وتعالى جنة اسندر جاي رب بس کر دعا پر دیوار ایت سر سی مجمس کر جنت عطا رب سر سی مجمس کر جنت عطا رب ذو الجلال فرم فرم ان الذين قالوا ربنا الله ثم استقام بشك يمو کو وون کی سون رب جو الله پر کر تا پر استقامت استقامت معنی وہ قائم و دائم اچھ رب اس کران دعا رب اس بنا نماز قائم کرن والے مس اچھ رب اس دعا کرا رب اس بنا نماز پڑھن والے مس اس کیا اس بنا رب اس رب اس بنا نماز قائم کرن والے مس ابراہیم علیہ السلام نے دعا رب اجعلنی مقیم الصلاۃ رب نے بنا نماز قائم کرن والے مس تے کہا جی یہ کا شخص کا چیز قائم کرے سو گرا اونچ مشکلات وان اگر کان کر دعا رب نہ بناو نماز پڑھن والے مس یہ چھ سوئی پڑھن وہ یہ جمعہ چھ پران پچن دیگر پران کے یہ شام چھ پران کھپتن چھ پران کے مگر دعا کیا ہے جو فرمو کہ رب اجعلنی مقیم الصلاۃ لہذا مسلمان سے ضرورت یم صحابہ یمو یمن کے سون رب چھ اللہ بکر تا پرن استقام اللہ تبارک و تعالی کی خدمت دی یمن گوڑ فرمو کہ تنزل علیہم الملائکہ اللہ تبارک و تعالی چون یمن تنی سب نزول تکا نمبر ز اللہ تخافو یمن تن خوف تکے ولا تحزنو یمن تن غم تکے و ابشر بالجنت اللتی کنتم تو عدو صحابہ کرام انچ جنت جو بشارت جسم حضرت اللہ جل شکر وان کر اجو کاس صحابہ کرام ان شان اس مزن تنقیس وان کر اجو فرد اس یس پرین صحابہ اس مزن تنقیس ذکر کر یا سبحان اللہ مسلمان چ پر عقیق تھا مضبوط پر ایمان تھا صحابہ کرام متعلق مضبوط تم چھو سلف تم چھو سر اسلاف اگر اس دین چ سمجھان اس چ تیرے نقش مطابق دین سمجھان علی فعل سلف صالح وانچ یتک فرد اس اچھنا میں چھو بوز مکی واللہ بار اگر بوز مسیح اس تیلی منجو اگر غلط اس تیلی منجو لکے دبن نیم حکیم چھو خطرے جان آسان تی کیسے چھو علاج کرن درست لکے یس نیم ملہ چھو آسان سو چھو ایمان اس کر انتہائی تا یک پرچات ایکس مفتی اس ایکس جج اس کیا چھو پانو الفاق
جج اگر کن ساتن کورٹس مزا فیصلہ بوزنا یہ غلط نقصان گھس امتس کی نقصان گھس دون فرق بس ٹوٹ یس ملزم آس سو گھس بری یس بری آس سو ایک ملزم بری قرائم دلائم یس وکیل چپیش کا مگر یعنی مفتی کات کر مفتی سن کات مزا چو یوت وزر اگر مفتی صاحب نے زائی کات غلط دراؤ جواب غلط دراؤ تچو دون گسان نقصان کے تچو امتس گسان نقصان تچو امت از گسان نقصان یم چو سون اصلاف یم چو سون صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین یون خدم کی دوست یمن اصلاح حسن خاتمہ ابو بکر صدیق رضی اللہ تعالی اشو خاصیات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق ان کو پنن یوتن پان پیش کیا ابو بکر صدیق ان چو پنن کوڑ تکرمس پیش ابو بکر صدیق کر عائشہ تی پیش ابو بکر صدیق کر اسماء تی پیش یہ جو سو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے عزیز صاحب یار اگر واقعی تل مگر ایمان کا حرارت موجود ایمان کا غارت موجود توحید و سنت سے توحید و سنت سے کر وفا زندگی کا اتنی بڑی کو کافی سبزی بڑی کو کافی پکنک تو گو لہو لات تو گو گردن مگر تیاری کر تم چیز یس دار آخرت یس دار المقام چی یس دار السلامہ چی یس دار القیامہ چی اس زندگی چی منزل چی میں سفر زندگی چی سفر کی چی میں منزل کیا اگر منزل سوچے تو جو آگا ابو بکر صدیق انفور اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبد و رسول گارت ہو ابو بکر صدیق آفائی نمبر کریم علیہ السلام والسلام دمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز کا چاہی خانے کا بسمس یا جماعت سوات میں یہ رب کائنا دمس بگا چاہی خانے کا بسمس بگا رہا عوام اسمس ان ذکر کی بل بسا دے اس مسلمہ نقل کر مگر نبی رحمت و فرم اس راس میں عزت صدیق دمس یا ابا بکر انا قلیل اشمال واری احکام اگر چو منی کرک پنی ایمان کا اعلان پنی اسلام کا اعلان جو واتنا ان تکلیف بعض مورد کی بچی دیکھار انسان پر اسٹوٹر اٹر صحابی یہ ابو بکر صدیق پنی ایمان کو رہلا مگر غیرت اس ایمان چ حلاوت حرارت اس ابو بکر صدیق جو خانہ کعبہ اس مزن آسان پن پن اس قبیلہ سے جو سورن کونن مزن افراد بہت یو صحابی یل قبیلک سوچتا یو سکر بہت بنو تمیم سے جو ابو بکر صدیق رضی اللہ عنہ ابو بکر صدیق و خرا ان کو خانے کعبس مزن باواجی بلند آلا بچس گوہی دیوان کون چن معبود برحق سوائی اللہ بیچس پر گوہی دیوان کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو اللہ تعالیٰ سن بند دن سن رسول علیہ السلام یہ تھی گئی تر ابو بکر صدیق اس ونس انشی پنی محل و رتا یہ چوالیہ نیل عزیز جمعہ تم سے غرص مزن توحید و سنت مانا مگر مول چون تم مانا کیا واریا تم عزیز سر تو مولی صاحب باز چون توحید و سنت کو اداروں کا مگر ناز چون مول مانا مول چون رکی نتیو چون توحید اس پر مول مجھ کا پڑھ چون مول چون مانان مرنے کے بعد کوئی زندگی مول جوانان یو تھی قبری مزن شخص سراون یہ بہت قبری مزن تو مکلو نچے قبری عذابی نچے حساب و کتابی نچے نام آمالی نچے پولیس راتی نچے جنت نچے جہنت یہ چھو مول جو لیکن مگر بچ کو چھو بچ موائی منافقا ان سردار جو عبداللہ بن عبی یہ چھو منافقا ان سردار اللہ تعالیٰ دیتی اس کسی زیادہ سلا اس پر ان قرآن مجید چھو ذکر کرا مگر انس عبداللہ بن عبی اسے نچے رسول سو صحابی رسول علیہ الصلوۃ والسلام لہذا بامر گس نے ابو بکر صدیق اس کار دے ہدایت اللہ سبحانہ وتعالی عمر فاروق ان کار پر اسلام قبول وہ والی بات تم سے والی بات عثمان غنیان پر اسلام قبول تو والی بات یہ کہ معنی اس کار فرق بس ہے تے ہوسا عثمان غنی رضی اللہ تعالی عنہ تہن وجہ تے نعوذ باللہ نعوذ باللہ غلط تصیب میں ان ابتداء سے مجلس روح ہدایت کرتے میں چن گمراہ کرن کا ابو بکر صدیق چھو پنے محلوان سے انسو بھی یتو یوتن پرن تو ابو بکر صدیق چھو پتن انسو چھو بیوان چور انسو چھو بیوان چور انسو چھو بیوان چور
يتي ابو بكر الصديق اس شخص اخا سدوس انتهائي رزين قسم شخص يشو محل عالم كان الله قال غير صبور تريد دور يكون خدا نون ذهن شمال ايش عقل ايش عقل نون ذهن شمال يمساد الشخص آمد آسا ان آسا محل عالم هم ته كلمه خدا رجو تي دور ممكن چھو ابو بکر صدیق راسے سوچ مدی خبر یما آمی مرد تسے یما کرے مرد تے یو تی ابو بکر صدیق خدا کرو یہ شخص یہ میم علاق علاق کر یہ چھو پنجی خرمزن بوٹ کڑا نیبر یت بوٹ اس ٹیب آس یہ چاہ جت تیمو ٹیبو سوپن اس بوٹ برامت انتہائی ہار انتہائی سخت انہیں بوٹ سوپن چھو چپا پرابن ابو بکر صدیق رضی اللہ تعالی کھومن چھو منظر چھو چھاف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کہہ جو یوتا مجمعیت مسجد شریف اس اندر یہ چھ سانے اصغافن از محنت یہ چھ سانے بزرگن از محنت اور یہ توحید و سنت سوج ختم گت ورود سون ختم اس انتہائی رود ابو بکر صدیق جو تو پنوی وطن پان کے تین جس پانی کور تھے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ عنہ اگر سانی ماج کوئی بوزان آسن کرتن اٹھل کردار پنیس پانس مزن اجاگر تفر اسما بنت ابی بکر گئی سوئی کو یعنی گاری ساور اس مسکر جی حسن ماشاءاللہ یک مجمس مزن نموزن حج کر متاس عمرہ کر متاس پتا سن تم گاری ہرا خدمی گاری ساور خدمی گاری ساور اس مزن وچ انگٹ ریس مزن کت پڑن اس پکان محمد رسول اللہ نچاس لائکی بچس دولی کسان دولی کھسنے ایجن تو چھوز پر بون پالن گوار تھاپ کران ایدی چھوز قدم تراوا مگر منظر چھو یم ساتن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختمی کے آسان ایدی گئی گئی اسم سوچ ابو بکر صدیق رضی اللہ تعالی ابو بکر صدیق رضی اللہ تعالی ساتن گاری سامنے سے شو یار اس خاص انتہی عزیز انتہی رفیق ساتھی دمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اک منٹ کر یوتی قرار نبر کہنی یوتی اندر سائی گار سورس مزن ابو بکر صدیق رضی اللہ تعالی ابو بکر صدیق چو گارس کرن صفوئی کون دی خطر محمد رسول اللہ یم سراخ گار سورس مزن اس تم کر ابو بکر صدیق ان باندھا دیکھا جی کام موزی جانور دوستو یون یس تکلیف واتنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتی صفائی مکمل گئی دمس اچھے ہو زیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھکاوٹ چکے فی دشمن چکے فی پت دشمن چھ تلاش اس مس دشمن چھ متلاش یم ساتن دلو یار اندر کنچ پن سر مبارک تو کچھ مجل ابو بکر صدیق اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام مبارک آو رسول رحمت علیہ السلام یوتی آرام آو ابو بکر صدیق چھ بیدار بیداری ہند اس حال قسمس پہ اس نظر اکس دیوار اس کن تک اس سراخ یلائی آج دن ابو بکر صدیق ان پرن کھور بچ یو دی کھور ابو بکر صدیق ان بچ جوت گستان موزی جانور آو یم زن ابو بکر صدیق سن اس کھور اس توف دیس ابو بکر صدیق دالا پر انسان مگر ساری مبارک چو کچھ مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویم ساعت معاملہ اچھ ابو بکر صدیق اس کا یہ تو دگ ظاہر کہ ایم سے جو چشمو جو وسان ایم سے جو چشمو جو اوش وسان یہ اوش پیوان رخصاری مبارک اس پڑھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم گئے کھڑا دونس ابو بکر کیا وجہ کیا دلیل دونس کہیں نرز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجی جانو روز غالباً تیم ہز دس ٹوف فرس پنن لعاب مبارک اور نیبر پنی دہان مبارک مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم پتن چھو ابو بکر صدیق اسمان انسا کھول یوک نہیں لعاب مبارک موت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم خورس ابو بکر صدیق اسمان رضی اللہ عنہ یلن چھو من ہے جو سالف آج مانک تو دل کر مانک یلن چھو آج ایم اس نقش قدم اس پر انتاکر چون خاتم کبائی گا سہی اچ گار اس مزن چھو اسمان بنت ابی بکر یمن کھون چن نوار ابو جعلا اسمان اس نش دمستی کچھ مول ابو بکر کچھ یکچی محمد اچھ پران رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھنا عدد اچھ احترام از گسو ناو یم ساتن بوجھو از گسو ناو بوجھن تے احترام سان پرن تے احترام سان ناو بوجھن گسو درون تے پر
الله تعالى دين اس كثرة درود پرن توفيق تجاز پورو قران مجيد مسات انسان پران چو پورو قران مجيد اس مزن يوتا ربن مقام ت عزت شرف چ دت مت رسول رحمت عليه الصلاه والسلام باقي الانبياء جن تو تک اس چاس ون ان تو يشو امام الانبياء آدم عليه السلام اس کو رب العالم دمس يا آدم اسكن أنت وزوجك الجنة يا آدم نوح عليه السلام اسكن رب العالم دمس يا نوح زكريا عليه السلام اسكن رب العالم دمس يا زكريا يا موسى يا عيسى مگر يتي آلوك رب محمد رسول الله صلى الله عليه وسلم ربنا فرمون يا نبي ربنا فرمو يا ايها النبي ربنا فرمو يا ايها المزمل ربنا فرمو يا ايها المدثر ربنا يعني پیغمبر کریم سن نام مبارک تیمون سوت رسالت محمد رسول الله والذين معه اجداء والكفار عزت احترام يا اسماء تي من كنت رواتا من غارس مس ابو جالا دمس كچي محمد كچي مول كچي اسماء بنت ابي بكر مهدنا ماكي وغيرها كنا توستي مس خبر بجوز وانا يات دور اسماء چوني ممكن كنت كي صحابة رو وقت مقلو صحابة رو دور مقلو اگر يات دور اسماء اسماء يس اشكات كريها تلي آسان تمس بوكين حد فتوى لگمت حد فتوى آسان لگمت سان اسراف يمو اسرافو فمن تقليب كل برداش دين الاسلام كي خطر اس دنوك از بدل بدل همو اس چه خبر کر کرمت اسلام مزل نیادا تو ایسو سر نیم آو اس چه خبر کر کرمت امنسا چھین اسلام اس کو دن داخل مگر مام رو چو مسلمان اس طول نبی رحمت و فرمو صلاح سے فرمو انما الاعمال من خواتی اسما بنت ابی بکر چو چپا تراو ابو جہاں چت میں کچھ تکلیف اکر برداش ہوس آزا ما شاء الله ارشاد صاحب آواز نو گام چ جامع مسجد مس مسجد چ علی شان مسجد چ بنائی یہ چ سن اصلا فرض محنت میں پہلے کام محنت کی میں چ خود بنا اس میں محنت کر مت چ باقی اس محنت کر مت کہ میں چ مسجد کن جت مت کہ میں چ مسجد خاطر سیر اس کے تو مت یمن بزرگن نش گس بہن بزرگن نے زانوی تمام مستحقر اس بزرگ انسان اس کیفیت تجربہ کا ساتھ میں چ یمس بزرگ اس پاس کر کرمت مے چھ بزرگ اخ وجود اس تیمے چھ اک سائیڈ ریش کے دیکھ سائیڈ چھ مے دب ایم چھ بچ بن مر چائے دتے پرگت یہ ہو چھ وجہ یتھے یہ بزرگ اخ مجد مزو چھ پروگرام دب نے چھ سب تما سالے اوک مینس بوچھ مے چھ اک اند ریش کے تے بیکان چھ مرے مثال بوچھ تیر سوجا کوئی سب یہ چھ بچ بن بڑے کی نیچو مزے دب نے یہ نمے یت تاوی چھ مجد کن موڑ دو کن کن یت بنا نچت تم ساتو گورو پرمس نار کان تو لگا وٹ بچ اس پر نوزان دا کرے شی مگر ارشاد سے بزرگ مجھے تعمیر جو گو ان پر ان کر نصیحت قران و سنت کے حوالے سوال چ محمد دین اسلام کے تئی ان کو تو چسار نہیں بیاد رس ان کو تو چسار نہیں اجاد رس اللہ تعالی کرے یہ جماعت خادم آسان یہ جماعت خادم کرے رب رب کائنات یہ وجود ذکر الہی معبود بنے یہ چوال یہ اچھا شکایت کرن دپا ناز پوچھو نماز قبل بالکل پران کی یہ چاہت سن عزیز کم تیتے فلما اچھو وقت آسا پارا زید جیل میں مجل مجل پور وقت ہم ساتن یار چور پکن ہم چھو چورن توپ کن پڑن کات کران پکوان والا اس کی ہم چھو ذکر کران الا من رحم ربی ہم اس پڑن نیون رب رحم کر سوئی ذکر کرن لہذا ذکر الہی بنا معمول اللہ تعالیٰ کا چون خاتم آسان نمبر ترے مسلمان گس متقی آف مسلمان گس فرما بردار آسان رب سن بے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربن فرمو ولا تموتن الا وانت مسلمون اس کا سور مارن مسلمان مانے کیا بار اس کا سور مارن مسلمان اسے چھو مسلمان اس کا چکار آسان انوک مانا کو ابن کثیر چلے کان حافظ علی الاسلام فی حال صحتکم پنس اسلام اس کا حفاظت جلد صحت کے ساتھ ہوں جناس بزرگ چپا دبان میں امی کرسی بزرگ چپا دبان بحث کر رکو اڑوئی برس نے حقا رکو کر کت کہت بزرگی شر یہ امی جوانی ہو سوال چو تیم ویزن کس کریں گے وہاں سے یہ من سطن شخصا ہم تذکر کر نبی رحمہ صلی اللہ علیہ وسلم یہ ماں سن اللہ تعالیٰ سے سائز اور تاقمہ دن چون بزرگ کے تاقمہ دن وشاب نشا فی عبادت اللہ سو جوان یہ جوان پن زندگی ہے اللہ تعالی سے عبادت اس مزل لوگ تم سے خاتم کی ضرورت انشاءاللہ اللہ تعالی کے مسلمان کامیاب صدق تصفر
مسلمان گچ آسن مسلمان سنس کوالٹی گچ آسن پزر گست قذاب آسن جائے گست قذاب آسن پزرچ تلقین تا پزرچ کیفیت اس قیری گسن سان اصلاف صحابہ اکرام بدمان اللہ علی مجمعین معذور صحابی چو آخر یمس ناو تعمر بن جنوب رضی اللہ تعالی جنگ احد برزو کتاب چا آت مزل لکھت عربی اس مزل کتاب تاچناو غزوت بدر دا کتاب چا غزوت احد یہ چیز اکثر بنام غزوی احد اس مزل کے ست خود جاد صحابی یم دنیا گائی کے مگر این مصنفن این مؤلفن چا آت کتاب مزل ایک ست اس اوتن صحابن ذکر کرو یم زن این جنگ احد کے وجہ ست بد یم دنیا گائی تھی تاکہ مزل اس واری زخمی تھی واری اس اسرلی حال اس مزل یم دن تیم پت گزرے ات مزن چو صحابی اخی مصناو چو عمر بن جنوب میں انہا تاوی انما الاعمال بالخواتیم تمام امن ہوں دار مدار چو خوید مصبر شخصا نچ نماز برمس نچن زکاة جسمس نچن روز تھائیمس نچن حجی کرمت پکان چو جبل احد کی عد پیس نظر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برون کناس عرض کناس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بتی اس پارا کلمہ آج چو میں دل ونا بتی لگ تو دی طرف زندگی میں نماز نہیں زندگی میں روزہ زکاة صدقات حج بالکل کچھ نہیں علم ساتن چھو یہ کلمہ پارا وان سب دیو یہ مسلمان وان گیا چھنا مسلمان بن پتر اس موقع تھی میں وان اچھا مسجد نبی اس مز وان اچھا باقی جائل مز حج کرہا عمرہ کرہا نا یم ساتن ان صحابین کلمہ پور یہ چھو آت جنگ اس مز گرن شرکت شرکت کرنا سی دوران یہ تھی جنگ اچھ ابتدا گئی جنگ اس ابتدا سی مزن چھو یہ دنیا لیا رہا زندگی میں کوئی عمل نہیں آق عمل چھ کہ ام دل سات آق عمل مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سب دل داخل اسلام یم ساتن واتنام رائی صحابہ تتمہ کنک یہ صحابی علق نا ام پر ہونی کلمہ یہ دخلے ہوندی ہو جائے یمن سارنی صحابہ مطلقا چھو رب فرماون رضی اللہ عنہ وردوح نبی رحمہ صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمال بالخواتین تمام امن ہوں دار مدار چھو نیتا یزی اک خوش مسلم تمام امن ہوں دار مدار چھو خوش مسلم لہذا سون خاتم گا سرود آسو یہ چکن ساتن سوال یوان کے نظم علی صبح اسے اچھی سمندر کس پسیس برابر غلطی گنا اچھو سوانان کہ اللہ تعالیٰ سن تو ابھی درواز چھو یلا یون ابلیس محبس دمنس جہاں جہاں مجھے آپ کا بندہ ملے گا سو دانوں میں چاہیے واتلش ربن کیا فرمانس دنس گاسی چاہ کارون چھے سکار مگر یلد یلد میون بند منش یوان روزی بروزس مغفرت کر رہا اچھو اللہ تعالیٰ سن ذات مقدس اچھو اللہ تعالیٰ سن عظیم ذات اچھو بچوان اس میری سب نحوز گئے ارتر جمعہ پر نسی ارتر مسلم ای عمر عرفان علی عبد الرحمن عبد الستار یہ من حالک عبد الستیر وغیر مگر معاملو بوچھ ارتر جمعہ گئی دینس عزیز اس پر نسی ارتر جمعہ بات کرنس اللہ تعالیٰ ہدایت اگر ہم اس مولی سے بنی نا وانی گیسی نیچے توب قبول کی وہ پرائی بے ارتر آج بچوں تو سوئی فرد چھو مجد ہندس گوڑنے کی صفز مدر آسان ہدایت چھو اللہ تبارک و تعالیٰ سے اگر ہم ارتر جمعہ تر اللہ تعالیٰ ہی نے ارتر ہم جمعہ ان حساب کی تگیت انسان خیر مجھو پکان درست رسائی کو نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالخواتیم پن ختم کریو رت بناونے کی کوشش پن ختم کریو اصل بناونے کی کوشش اللہ تبارک و تعالی کرے وہ کامیاب و کامران بیچ دا یم سیتن سون ختم رت گس چھ دیس اون دھیان کمی پام مگر دھیان گس دون صبح کہ یو سی موت الفجع اچانک کس موت آج کل چھ یوان سمجھو چھ راسا مسلمان چھ فکری طرح ٹھیک ٹھاک پگا چھ دنیا جا اصل کال پگا گا دنیا نبی رحمت علیہ الصلوۃ فرمو کن فی الدنیا کانک غریب دنیا اس مدن روز اتبرا زندہ سا اجنے بھی چھو زندہ سا اجنے بھی چھو یا دنیا اس مچین چاہ دے چھو روزن کیا تو روز اجنے بھی سن پر صحاف تشینے ہو یا تو چھو دنیا اس مدن پکان بس یوں تو دوابت اچھے چاہیم دنیا نہیں ہو عبداللہ بن عمر فرما بن دمن اذا اصبحت فلا تنتظر المساء صبح یوتی وطق شام اس اجن پر و اذا امسلت فلا تنتظر الصباح یل سے شام اس زلے آسف صبح اس اجن پر آسف نہ انتظار اس کا اس کا سو پرت وقت حاصل اعمال صالحات ذکر مس تقواس مس اللہ تعالی دین اس من نقاط بنن عمل کرن توفیق رب کریں سر سی مجمس کامیاب و کامران یم تسر عزیز آج یہ مجمس مزن موجود
يم تسن عزيز بكر زاد گزارش پن عزيز ني پن رفيق ني چونكي يم زل يخ مجمس مدن سفير ريش ول گزارش يم چ محنت كرمت الله تعالى كرم يم محنت قبول بيدين اس لختن لختن يم قدر كرم توفيق مگر اسلام چ ذمہ داری چ پين ان عزيز ان پر پيسان شفيق ان پر مسلمان كارين مسلمان اس كار الله تبارك وتعالى كامياب و كامرا يه چو ابو ثعلب الخزري رضي الله عنه بچو داغ تابعين المسلم اسمعو چو مجاهد بن جبر رحمة الله عليه تو چو پتا يم كت پر اندرا يم دنیا يم چو دنیا درامو کی دنیا ترون کی مزدن میں سجدی کے سال قسمت اچا روت کی نیچو روت سجدی کے سال قسمت چو دنوائی قدار آج کا چوتے سوشل میڈیا اوچان اوتروس امام کعبہ یہ مزل پر اتمنی انحانا سیحت اس مزل دگار پر دگو اللہ تعالیٰ کرن تمن شفائی قامل آتا شفائی عجل کرن خاتا پر اتمنی انحانا چکاری آخ یہ سو رب سس آیت اس پران آیت چو پران آیت چو پران خاتے کے گوا کیا پریشنی گئی ہسپتال واتمان برون کچھ یم دنیا نہیں آرہا میں چھو یم کچھو یم دیں یہ امس پتا اللہ سبحانہ وتعالیٰ کھڑا کر یا اس تم ساتھ آیت کی پارا یہ چھو حسن خاتے یتکر سان و اصلاف و تمنا سان و اصلاف و تمنا دبک از رسال دین اس پر ایم دنیا نیر دین اس پر ام سلام اچنا امہات الرومین المس رضی اللہ تعالی ام اس پر سوئی تم اس نمانت زیاد پہم دعا کس مگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت مانا سوئی دعا تو اچھو پتا کس دعا اس پاہی نمبر کریم صلی اللہ علیہ وسلم کسرت سان مانا یا مقلب القلوب يا مقلب القلوب ثبت قلبي على دينك ايش طيب عمر كريم صلى الله عليه وسلم دلنا من خير الوالي رب نوم جو تجد دين اس پر ثابت قضا خميش اس قصرت سامي دعا کرن محمد رسول الله صلى الله عليه وسلم لہذا پر زندگی کرو تبدیل کرن کوشش اللہ تعالیٰ کرے تو انشاءاللہ کامیاب و کامران یک مجمع دیتا رب ذو جلال یک سیر سی مجمع سائی صحت و عافیت اس اندر رب کائنات نمازن پانچن تی کرو ریش پر اس توحید اس کرو ریش بیتھاؤ محبت محبت کرو قیم اللہ تعالیٰ کرے مسلمان کامیاب و کامران بکس حسد کیه لڑے یہ وہ تمام چیزیں مجھ بچاؤ اس پان پان تخمدن چی رزق تی تخمدن چی خیر تی اشی امت مسلمہ یت امت مسلمہ اس گسے آسنی وحدت یت امت مسلمہ اس گسے آسنی وحدت اللہ تعالیٰ بنائی اس نم تماز پانوئی اللہ تعالیٰ کرے مسلمان کامیاب و کامران یہ سیر سی مجمع دین تا رب ذو جلال و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بسم الله.